لڳ ویندن، حسن تاں رب ݙیندا اے، بندے پچھے کیوں لڳ ویندن۔ واہ واہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم تمام دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اڄ اتوار دا ݙینہہ ہے تے ݙوپہر the time تھیندا پیا 3:30 دا، تے نہ 3، سوری، 3 تھیندے پئے۔ اڄ اساں ویندے پئے ہیں پل دے اتے، پل دے نہیں، سوری، مطلب سولر والی موٹر نہیں ہوندی، اتھاں دھاوݨ۔ تساں پوری ویڈیو ݙیکھݨے تے انشاءاللہ تہاکوں اساں پوری موٹر دا ٹور کریسوں تے اپݨے روڈ دے اتے جیڑھے آوݨ والے جیڑھے رستے ہن، مطلب جیشے جیشے تہاکوں ݙکھیسوں۔ تے کوشش اے کرنی ہے کہ اگر تساں ساݙے چینل کوں حال تک سبسکرائب نہیں کیتا تاں آکھیا سبسکرائب کرو اور گھنٹے نشان دباؤ تے اپݨے بھراواں دوستاں کوں لنک پہنچا ݙیو۔ تے ہݨ انشاءاللہ پہنچدے پئے ہیں موٹر دے اتے۔ ٹھیک۔ بوہے دے اتے، اے بوہے دے ٻاہروں نکلدے پئے ہیں۔ دوستو، اساں تہاکوں پہلے ہر شے ݙکھا چھوڑی، اسی گفتگو کر چھوڑی، اساں دکان دے اتے پہنچے کھڑوتے ہیں تے ہݨ اساں بس تہاکوں پتہ ہے پہلے موٹر تے ویندے پئے سے کہ دکان آ ڳئی، اتھاں ہک ݙو چھوہر سوہݨا گپ شپ لیسوں، کہیں کوں آکھسوں کہ نال ساݙے جلسی۔ وت تہاکوں اڄ اساں او جے بندے نال گپ لویسوں، تساں آپ وی ݙیکھ کے تے کھل کے ٻݙے پئے ہوسو۔ کجھ نہیں، نہیں، میں کونا بݨیندا پیا۔ تے میں کوں پہلے یہی 25 روپے دی ٹھس۔ بس دوستو، اساں دکان دے اتوں نکل ڳئے۔ ہݨ اساں پکوڑا ہی کھادا، کھا کے تے ہݨ اساں ویندے پئے ہیں دوسے والی موٹر دے اتے۔ پہنچݨ والے ہیں، پہنچ کے تہاݙے نال رابطہ کرتے ہیں کچھ۔ دوستو، اساں ہݨ ادھا راستہ، اساں مطلب کہ ادھا سفر کر کے آوݨے ہیں۔ ساݙے نال دھنا ودے پکوڑا والا، ٻہوں مشہور پکوڑے، آزاد کمبھار دے بڑے مشہور پکوڑے ہیں۔ پوری دنیا چ کھاؤ ودے تے لیکن ہک دفعہ اتھاں بستی میاں پنجے وی آ کے تساں کھاؤ۔ تے اس بندے کوں آ کے ملو تے اس بندے کوں ݙیکھو تے تساں آپ حیران تھی ویسو۔ تھوڑا کیمرے توں شرماندا ہے لیکن پکوڑے اس دے بڑے کمال ہے یار، کمال۔ میں تاں جتنی تعریف کراں پکوڑاں دی تھوڑی ہے۔ تے لیکن ہݨ بس تھوڑے تہاݙے سامݨے ݙسدا پئے درخت دی تاں گھاٹے کھوتن۔ اتھے اساں موٹر تے پہنچݨ والے ہیں، دعا کرو شالا چلدی وی پئی ہووے۔ چلدی پئی ہوئی تاں بڑا مزہ آسی دھاوݨ تے۔ اے جیڑھے بھائی دھاسی تے دھرک مریسی تے پاݨی جیڑھا سارا ٻاہر ویسی، اس ویلے آئے ہائے ہائے ہائے، کیا مزے آ ویسن، کیا مزے۔ ہے نا، کیویں؟ ہیں؟ چپ، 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 موٹر چلی پئی ہے، اساں ویندے پئے ہیں چوری دھاوݨ، کیونکہ جیڑھے گھر والے ہن نا، او تھوڑا بستر شستر کریندن، کیونکہ نہ ستے پئے ہن، ݙوپہر the time ہے، تے بس اے ملے ویندے، چپ، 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 چوری، چوری۔ او ݙیکھو، سامݨے چلی پئی وے تے بس اے ڳئے، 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 ڈرن، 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 ڈرن۔ جیلے بندہ دھرک ݙیسی، اس ویلے پاݨی ݙکھے، جیلے ٻاہر دھاسی، نہیں تے ݙیکھ، ملا ݙیکھ۔ اللہ، اللہ جان، ڈیرے دے اتے پہنچ ڳئے ہیں۔ کوئی ڈیرے کونی، کوئی خالی ہر شے اتے۔ بس اے نہیں، نہیں، تارا چونک۔ اچھا، بس ٹھیک ہے، جیڑھی ہے۔ بس اے ہݨ اے ڳئے، اے ڳئے، اے ݙیکھا ہے۔ بڑا، بڑا مزہ آ۔ چل ݙیکھاں، مار دھرک ݙیکھاں۔ چل۔ اے گنے، اے فضول۔ تو دوستو، اساں تہاکوں پتہ ہے موٹر تے پہنچے کھڑوتے ہیں۔ موٹر چلدیاں پئیاں ݙو، تہاکوں اساں پہلے موٹر جھلکی ݙکھا چھوڑی ہے تے ہݨ اے اساں ݙوجھی موٹر دے اتے آئے کھڑوتے ہیں تے بڑا ماحول ہوسی۔ لیکن ہݨ ݙیکھݨا آپ تساں پہلے کمنٹ ݙساؤ کہ اساں اس موٹر، چھوٹی موٹر وچ دھاؤں کہ پرلی موٹر دے وچ دھاؤں۔ جیڑھی موٹر تے تساں ساکوں حسرت آکھسو، جیڑھی موٹر تے ساکوں آکھسو، اساں اسے موٹر تے دھاسوں، اتے ٹبکیاں مریسوں تے بڑا کمال ہی ہے تے بڑا۔ ہک بندہ اس موٹر دے وچ پہنچ ڳیا، لیکن جس ٹائم موٹر پہنچسی تہاکوں میں ݙکھیساں کہ ݙیکھا موٹے دے نال کے بݨدی ہے۔ ٹھیک ہو ڳیا، لیکن دھاندا ٻیٹھے، لیکن ݙردے کیمرے دے وچ نہیں آندا، کیونکہ میں آکھیا میں ویڈیو بݨیساں، ݙرا کھوتے، لیکن اساں ݙوجھی موٹر میں چھوٹی تے آیا کھوتے تے او کھوتے نے وݙی تے دھاندا۔ لیکن او وݙا بندہ آپ دھرک تاں مار ݙتے، میں تہاکوں نہ ݙکھا سڳدا، لیکن بڑا کمال ہے تے بڑا مزے۔ ایݙے ݙیکھ، اوݙے ݙیکھ، ملا ݙیکھو، ودے ݙرا ودے ݙیکھݨ، کے کریندا ݙیکھݨ، ملا ودے ݙیکھݨ، اورے آ، اورے آ۔ کیمرے توں ایݙا ݙردا ہے نا، ایݙا ݙردا ہے کہ بس پچھو کوئی نہیں۔ کیونکہ تہاݙے سامݨے اساں ہݨ اتھاں موٹر دے اتے پہنچے کھڑوتے ہیں، کیونکہ اے وݙی موٹر ہے، او پروں چھوٹی موٹر ہے۔ لیکن ہݨ سوچیندے کھوتے ہیں اپݨا ولاگ ہک بݨا کے تے اس توں بعد دھاسوں۔